انی واجہ من شمارا سرپدی دیاں، یعنی کیچ زہیریگا چیہال ءَ گوشنت، کوکارے گوشنت، و کہ ہستین آئیا دو سے نام دینت انت، بلے کوکار ہم گوشگ بی و چیہال ہم گوشگ بیت۔ و کہ ہست ایشی مطابقا کہ اے زہیریگ دو بندا چست بی۔ اولی آوازا دو بندا چست بیت و وقتی کہ دوئیں بندے ہلاس بنت، آئی زیربند کاینت دو بند، آ زیربنداں ترنت و کہ ہستین انچیں شاعر ہستے کہ آئی لیلڑی لاڑی سرا جنت، یا انچیں شاعرا کہ آئی لبزانی شعر، شعر لبزانکا چے گوشیت گوں، اشیا پرک نیست، یعنی آ شاعر دستا انت، آ یعنی پہلوان وتی شاعری وتی کمال پیش داریت، چہ کجا چے گیتے، کجا کاری، آئی اصولی بند کہ ہستے چار انت، دو آئی برزیگ انت، دو آئی جالیگ انت۔ و ہما شاعر کہ ہستے انچیں باز برا زیادہ ہم جنتی، آ شاعر کمالا کارداری و کہ ہستے ترینانکا، ترینانکا وتی وشیا چے، وتی دیوان وشیا چے کہ دیوان منی گرم ببی و پدا آئیا اومار سرا ہم کاری ٹینیتی۔ ای گو شاعر کمالا، شاعر کارداری و شاعر کہ ہستے پہلوان چے نمونہ آئیا ترین کن ترینیتی۔ و اے کہ ہستیں، اے سرود ءِ بام ایں، اے کہ ہستیں سرود ءِ روت ایں، اے دل ایں، اے ٹپ ایں۔ اے چاریں سیمان سرا سے پہلوان کار کنت۔ اشکتئے نا؟ اے چاریں سیما یا گوں لازم کار آیاں گوں، آنی آیا گربام کنت، یا ضلع کاری، آنی و پہلوان کاریں، پہلوان کجا ترینا کنت۔ انچیں پہلوان ہا کہ بس کہ لیلڑی سرا ہم زہیریگا ترینی، انچیں پہلوان ہا کہ شعرانی گالاں گوشان کایا ترینی، آ گوں یعنی پہلوان کمالائیں، کمال کارداری، آئی وتی وش گوشی۔ اے کہ ہستیں سرود ٹپ ءِ۔ آئی کہ ہستیں برزا چست بی، چہ سیما چے، میہا چے، ٹپا چے، ٹپا چے کہ چست بی، آ کہ ضلع ختم بی۔ آئی زیربند کہ ہستے چہ ضلع گرگ باں، کایاں گور بام سرا ختم باں۔ و انی من شمارا انشاءاللہ اے آوازاں پیش دارائیناں، گوشاں گوں سمجھائیں۔ انی کہ ہستین استاد فیض محمد ءَ من کیسٹ ءَ پر کناں، اے زہیریگا بچارے کجے ترینی، کجے بارتے، شما سمجھت۔ اے یک بندے اولی کہ استاد فیض محمد ءَ چست کت، شما بچار گوش داشت و گوش بدارتے، نی دومی بندا بچار۔ اے دومی بند بیت۔ درخ و تابانی شلی، وحشی بانگایا کت، یا تو گوش ہا بلبلی۔ شما منی حالا گندتے، شما منی حالا گندتو ماہرنگیں گلاں۔ شما برے منت کنیں۔ اے چار بند ءَ بچار، شاعر ءَ پہلوان ءَ جشن ءِ دیما استاد فیض محمد ءَ شہ چار بند ءَ ہاں جناں ترا شمارا معلوم کو پیسرا، شش بند ءَ ہاں رواں، بلکہ ہشت بند ءَ ہاں رواں، یا اے پاد کہ بلکہ 10 رند ءَ ہاں گپتی، اے آئی ءِ وتی کمال ءَ کارداری پہلوان ءَ گا۔ وش گوشیں مردماں یا ہمینچو وشی وتارا کئے آ گیشتر کنت۔ اے انی چار بندا کہ استے پہلوانا آورت، استاد فیض محمد ءَ آ شمارا پیش داشت و پدا پہ اومار ءِ سرا ختم کو۔ اے زہیریگ ءِ چار بند شما چہ فیض محمد بلوچ ءِ توار ءَ گوش داشت۔ نوں ما شمارا دو بند چہ واجہ محمد ہیبتان ءِ توار ءَ گوش دارائیناں، چشی ءَ چہ پد یک بندے ہم گوش دارائیناں کہ اے زہیریگ دو بند ءَ، چار بند ءَ، یک بندے ءَ ہم جنگ بی۔ ادا کہ فیض محمد ءَ جت و واجہ محمد ہیبتان ءَ جت، ادا ساز دوئینانی شش پیچ آہاں۔ شش پیچ بلوچی اصلی کہ شما کال ءَ گوشے، بلوچی ءَ پیچ ایں۔ عزیزی پہ کپار جنگل ءَ برزا ترتگ۔ سارنی ارش لیشتا کوہانا جتگ۔ ریوگا بلے بیا او نقش ناکسان، ز خدا واہی من شمئے امداد۔ بلے تو بیا او نقش ناکسان، ز خدا واہی من شمئے امداد رسان۔ انوں ہمے زہیریگ ءِ یک بندے چہ فیض محمد ءِ توار ءَ گوش دارے۔ ادا ساز، سروز و تمبورگ و پہلوان ءِ آواز چار پیچ آہاں۔ سروز ءِ تار ٹپیں و پہلوان ءِ آواز گوں ٹپا بزاں سیما ہمسازیں و ہمے تار ءِ سرا جن پہلوان۔ پنجگ کہ ڈہل ءِ جاگہ کار داں، اے دو پنجگی ایں، بلوچی ءَ گوشگ بی دو پنجگی۔ و شعر ملک منا ہومانیں درا رامیں و طرز لیلڑی لیلاڑی لڑی لاڑی، لیلڑی لیلاڑی لڑی لاڑی۔ اے کلیا ہمے پارمولا شعرانی انت۔ پہلوان شعرا کہ جاں، اے چیز المی آں آئی واسطہ کہ بزانتش۔ اے گپ ہم زانگی انت کہ مئے استیں دور ءِ انوگیں گشندہ ای استیں، وشگوشی کہ استیں، آئی ءِ اصل رہبند بنیاد ہمیش انت کہ چمداں اے چیزانی توکا ایر کنگ بوتا۔ اگاں کسے دگہ راہے گپتگے، گڑا ما دین ہمیش انت، بقول سید ظہور شاہ ہاشمی ءَ کہ تر پدا تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگاں۔